ست واری ہکا سبزی چا پکائے، اوہا ہی منہ پائے جاندی۔ آہدن جی ہݨ بدلو۔ تے بدلݨی چاہیدی ہے، ٹیسٹ بدلݨا چاہیدا ہے۔ درود اچے آواز نال پڑھو سارے۔ ہادی رسول دا میلاد، ہݨ بندیاں دے عقل توں حیران ہے۔ تہاݙا سارے ادھیاں بندیاں توں زیادہ دا واقف ہے، مولوی شرافت عباس راقم۔ میں اس تے ہک ݙیہاڑے سوال کیتا، میں کہ مولوی صاحب، جیڑھی تاریخ آپاں پڑھی ہے پاک رسول دی، بھئی امت دی ماواں نو، 11 یا 13، بندہ پنجاں مربعیاں دا مالک ہووے تے او ݙو شادیاں کر لے تاں پریشان ہو جاندا ہے۔ تے بھرا مسیت اچ کھلے آہدن بھئی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی، نہ سونا تھا، نہ اوڑھنا تھا، نہ بچھونا تھا۔ میں کہیا پنجاں مربعیاں والا بندہ اوکھا ہوندا ہے۔ ݙو شادیاں۔ میں مولوی شرافت عباس توں پچھ لیا، میں کہیا مولوی صاحب، اے کیویں تلخ تجربہ ہے جناب؟ تساں کہیا آپاں پچھنا، جݙݨ دیاں ݙو کیتیاں میں پریشان۔ میں آکھیا ساݙا مولوی چنڳا چلے ہویا، 35، 40 ہزار، 60 ہزار دی ماشیں گھر لے ڳیا۔ اے پریشان ہے۔ بھئی پیسے ہی گھر لے جاندا ہے تے ہن مائیاں ہی ݙو تے اے پریشان ہے، یا تاں بھرا کوڑ مریندن تے جے ادے ہائی بھکھ تاں عرب دے چیئرمیناں سوکھے تے رشتے ݙتے کیوں؟ او بھکھ خالی سارے ݙیندا ہے۔ اللہ فرمیندے، میرا حبیب، میرا محبوب، میرا مکی، میرا مدنی، میرا عربی، میرا سوہݨا، الم نشرح دے سینے والا، ما زاغ دے کاجل والا، واللیل دیاں زلفاں والا، میرا مٹھا محمد، اگر تیں نہ بݨائیاں، کائنات دے عالم وچ کہیں شے دے بݨاوݨ دی میں اللہ نوں ضرورت ہی نہ ہئی۔ غریب محمد جے ہووے تاں پڑھی۔ اللہ دا میں کئی شے بݨاواں نہ، بھرا پئے آہدے نہیں جی، مائیاں آندیاں ہن وستی چوں ٻال چاوݨ۔ میری ڳل دی سمجھ تاں آندی پئی۔ او مائیاں آندیاں ہن وستی چوں ٻال چاوݨ، تاں مائی حلیمہ آئی ساریاں توں پچھے۔ تے او ݙاچی بڑی لسی تے کمزور آئی، تے جݙاں پاک رسول نوں چایا، او ݙاچی ساریاں نال ودھ ڳئی۔ تے مائی امداد بھرا نعت شریف پڑھدی جاندی حضور دی تے آہدی جاندی، ہک ݙلے دی ٻوکی بݨائی وینی آں، جینوں کسے نائی چایا، اونوں چائی وینی آں۔ بندیاں دے عقل توں حیران ہے۔ اللہ فرمیندے، میں کئی شے نہ بݨائی آں، تیں نہ بݨائی آں۔ میں آہدا اڄ دے مسلمان نال تاں زوار صاحب اس ݙاچی دا عقل چنڳا، جینوں اے پتہ لڳا کہ میری کنڈ تے آیا ہے، آپریشن توں پہلے ہی رسول ہے۔ مالک پاک صحت سلامتی عطا فرماوے۔ درود تھوڑا جیہا اچا کر کے پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد لله الذي خلق كل شيء فقدره تقديرا۔ بلند صلوات۔ وكان في شأنه أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ بلند صلوات۔ یا رب اسے جہاں جہان دے دلبر حسین دا۔ اتنا ہک پڑھݨا ہے جو ہر اکھ اچ ہنج آوے تے میں تہاݙا سلام چا کراں۔ حسین دا ذاکر ہاں، ہتھ ٻدھ کے منت کرینداں، مجلس کتھائیں ہووے، دھیاں بھیڄیاں کر۔ امداد بھرا تے ݙوئی منت آئے کرینداں، جتھے پاک بتول دی مجلس ہووے، اتھے دھیاں ضرور بھیڄیں، اوندا جنازہ ہوندا ہے جیندا بھرا کوئی نہ۔ اتنی ڈھل لڳدی ہے بھائی۔ میں تیری ہائے دے انتظار اچ ہاں۔ جی میں جݙاں گھروں دھی ٹرݨ لڳی، اونوں آکھ کے ٹوریں، میں تاں مستوراں چ ونڄ نہیں سڳدا۔ جݙاں سیدزادیاں جنازہ چائن، جنازے نال رل ونڄیں، ایندے پیکے مک ڳئے ہن۔ آباد رہو بھائی، ہے۔ جی بھائی، ہتھ نہیں کرݨے۔ جی میں نوکر، جی میں لکھ لکھ دفعہ، میں ہزار دفعہ۔ ہر بندہ تلفر بھرا آیا ہی رووݨ ٻیٹھا ہے۔ جیڑھا بندہ پھوڑی تے آ ٻہوے ارمان کریندا ہے، اس گھر دی ڳالھ ہے، جس گھر دیاں مستوراں نوں میر صاحب عرشیاں توں پردے آئن۔ جݙاں وسدیاں ہن عرشیاں توں پردے آئن۔ ایہا ڳالھ میری گھر تائیں سچیندا ونڄے، اسے گھر دیاں پردے داراں جݙاں آئیاں بازاراں، رسی ہک آئی تے ڳل ستاراں۔ مجلس تاں میں پڑھ چھوڑی ہے یار، تیری توجہ ہی نہ آئی۔ میں ہزار دفعہ آکھاں بھائی، جی، جی۔ میں آکھے سارے بندے ہائے چا کرن تے میں۔ اسے گھر دیاں میر صاحب پردے داراں، رسی ہک آئی تے ڳل ستاراں۔ او کوڈی جیندا غیرت مند مومن، اس توں ودھ جملہ میری ذاکری اچ کوئی نائی۔ ستاراں ڳلے ہک رسی چائن، جݙاں وݙیاں ٹردیاں ہن، چھوٹیاں ڄاݨ پوندیاں۔ امیر بݨ کے ٻیٹھا سݨدا ہے۔ اس توں وݙا کیڑھا ݙکھ ہے جیڑھا میں پڑھاں؟ جݙاں وݙیاں ٹرن، چھوٹیاں ڄاݨ پوندیاں ہن۔ ایہو سوال میں شوکت رضا شوکت تے کیتا۔ میں کہ شوکت صاحب تفصیل ݙس۔ او رو کے آہدے سئیاں، دا کے تفصیل ݙس۔ ارمان تاں اسے ڳل دا، قافلہ سارا اوکھا ہئی، قیدی ݙو بڑے اوکھے۔ میں کہیا وضاحت کر، اس آکھیا سچی پچھدا ہے، مرداں اچ سجاد اوکھا، مستوراں اچ رباب اوکھی۔ میں کہیا مزید تفصیل کر، او ماتم کر کے آہدا، اوندے پیو نال پتر قیدی ہا، ایندے ماں نال دھی قیدی۔ جݙاں پیو قدم چیندا، پتر آہدا بابا ہولے ٹور، میریاں تلیاں پھٹی۔ جی بھائی، میں نوکر ہاں۔ جی، جی، جی۔ اوندے ماں قدم چیندی آئی، دھی آہدی آئی، اماں، میرے ساہ بند ہوندے ویندن۔ ایہو کجھ میں پڑھنا ہے، بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی۔ تے آکھے پیو کوں قدم ٹکائے، او توں قدم اٹھیندیں، میرا قیدی بابا میرے بند ہو ویندن ساہے۔ سر چم کے زخمی باقر دا، اوئے آکھے اے تاں نائی منشا اے، او جے میں رکدا بازار دے وچ ہوسی زخمی عون دی۔ آہدا زینب نوں پتھر پئے۔ طنزاں ڳاندا ہے، او وݙا حکیم ہے جیندے نال چٹے سر آلا پتر قیدی ہے۔ عورت سدھی ٹردی آئی ہے، ہتھ جوڑ کے آہدی ہے، ناراض نہ ہوویں، میں سݨیا حکمت ڄاݨ۔ سید آدم آئی، جݙاں وسدا سوں میرے در توں فرشتیاں نوں شفا ملی۔ تھوڑے بندیاں دی ہائے نکلی ہے، عزت آلے لفظاں تے رونے۔ سید آہدا جݙاں وسدا سوں میرے بوہے توں فرشتیاں نوں شفا ملدی آئی۔ عورت آہدی ہے، ناراض نہ ہوویں، میرا ہکو پتر ہے، بیمار ہے۔ دھیاں ڈھیر ہن، مہربانی کر میرے پتر دا علاج جو کر۔ امداد بھرا، مولا عزاداری قبول کریے جے سجاد نائی ٻول۔ کوٹی آلیو، عالیہ سائیں دی آواز آندی ہے، سجاد جیندے پتر جیندے ہوون پیارے ٻہوں لڳدے ہن، میری نسل ہی مک ڳئی۔ اللہ ڄاݨے کے سݨ کے روندا۔ اوہے کر جیویں عورت پئی آہدی ہے۔ اس علاقے آلے ماں پتر ٹر پئے، اڳوں عورت۔ جیڑھے ویلے دروازے تے پہنچی، عورت چھوٹی بچی دروازہ کھولے، منہ تے ماتم کر کے آہدی ہے، اماں ہݨ حکیم لے آندا ای، میرا تاں بھرا ہی مر ڳیا۔ عورت ہتھ جوڑ کے آہدی، قیدی تیری مہربانی، میرا پتر مر ڳیا۔ سید آہدا، گھبرا نہیں مائی، دوا the time مک ڳیا ہے، دعا دا باقی۔ اے جملہ ای جس واسطے میں محنت کیتی۔ سید آہدا، میں دعا منگدا، تیرا پتر زندہ ہو ویسی۔ او ڈی جی والے، حویلی چ ماں پتر داخل۔ صاحب بلا تشبیہ ہے، بچے دے منہ تے کپڑا ہا۔ سجاد آہدا، پھپھی اماں، توں دعا منگ، میں آمین آہدا۔ عالیہ رُدھے ہتھاں نال آہدی ہے، اللہ میرے غازی دے بازواں دا واسطہ۔ او میرے آݨ تے محمد دے دور لاݨ دا واسطہ۔ ایندا پتر زندہ کر۔ کوٹ آلیو، لفظ زندہ سائیں دے منہ تے آ، اللہ صحت دے زوال حسین قمر نوں۔ او پڑھدے رہندے، لفظ زندہ منہ تے آئے، بچہ کلمہ پڑھ کے اٹھے۔